पूरे टेबल और बराबर कपड़ दिए होते ना ولا qué? Así de la como ما في الاسمنت بقاسم ولا عليه مكانه الاسمنت بكوفه ديوان وبيرا غارس التقليدي خلقوري ادريلو غوښې څه په څو ورکوي د غوښې 120 روپے باندې او د چرګو चिकन पे 150 ورکو وخه د سی وخه ها پورې غوښه کټه فیملی لپاره زه اشتیاو دله فیملی زه برابر کړه غاړه ولم پار کړه انت ايه ما دولا بسرعه دقيقه ولو
ولا لا لا حتى ولا يبني ولا سنة كده هسه بنادولي رجال بقيقة هسه ولا لا يسوي بقيقة يخشى قاعدين ولا ما سمشة أنا باريس بقيقة Ano na muna siyo? Ayun na. Ano siya pa naman kita naman nawa. Tara. Ano na sa kuya bersama ha? هذا كورت خلكم اللي جاي Ao jo. هذا كوي مرة خلنا مرة كي خاصة بروتاسيون Sar de gyara bajun wala fi gyara bajun ko ni service ni. الجارة بجيب لك خلك بروتاسيون مرة خلنا مرة جارة كي تاسو لمبر په دې پاسه ورګو Au lambar de zon lambar de tise. نو ماته لمبر دې ویډیو د پاسه په خپل ښکاري ښه Kas program kana golam ko. لما تمام Masal sugu kepala buah sara wali. Bicara nama satu program ni. Mana ni? Wala dia kepala dia me ulu. Anto wala حالته program. ولا بروجرام كويس Apa kena ada? Ada morguri. لك برابري para saber su corazón por eso. ولا سهل شو لقى؟ ولا كرمي ولا وركز بتشاكس ورا Kaya makadalo.